سلام دوستای نازنین، امیدوارم جور باشین، صحتمند باشین هر جایی که هستین. دوستای نازنین، امروز یک رسیپی بسیار آسان، بسیار خوشمزه از باینجان سیاه آمادنم. دیگه امیدوارم که شما آماده کنین، نوش جان کنین. ای رسیپی را می‌تونین که پیش غذاییم سرو کنین، می‌تونین که همراه غذام اموتو سرو کنین. بسیار خوشمزه میه، بسیار آسانم آماده میشه. در بین 5 الی 10 دقیقه آماده زیه که نوش جان کنین. می طرف آماده کدون شی در قدم اول نیم پیاله روغن گرفتم، روغن را اشتم که داغ شنه. سه دانه باینجان سیاه گرفتم، باینجان سیاه را مینگرین که اموتو حلقه‌ای خورد کده. نمک می‌زنم، نمک مطابق میل خو، نمک شی ره می‌تونین که کم و زیاد کنین. دیگه باینجان سیاه را که سرخ نی در روغن، نباید خیلی نازک باشه. اگر خیلی نازک باشه باز روغنم زیاد کشنه، باز داخل روغن یک قسم آو موشه. برای ازی رسیپی مو ازی باینجانای کلان استفاده نی و باینجان را اموتو حلقه‌ای نی. دیگه کلی باینجانا را از هر دو طرف سرخ کدم، باز از روغن می‌کشم. در سر یک دسمال کاغذی اشتم که روغنای اضافه را دسمال کاغذی در خو جذب کنه. باینجان از مو آماده شده، سرخ شده. باز می طرف سس شی. برای سس شی یک پیاله ماست گرفتم، 2 قاشق میونیز گرفتم، دیگه یک قاشق چایخوری شوید گرفتم، شوید خشک، یک قاشق چایخوری مرچ سیاه، نمک قدر ضرورت، یک قاشق چایخوری پودینه خشک یا نعنای خشک. باز کمی او اضافه نی، او مطابق ماست و موادای خو اضافه کنین. اگر دیدین که ماست شم زیادتره، می‌تونین او شی زیادتر کنین. باز یک قاشق چایخوری سیر رنده شدگی، یک قاشق غذاخوری گشنیز خرد شدگی و یک قاشق غذاخوری از نش پیاز، اموتو کلگیش را باریک خرد کده در سر ماست اضافه کده، خوب میکس نی که تا کلگیشی یک جان شنه. باز سس از مو آماده است. سس که آماده شد، در هر قسم ظرف که دوست داشته باشین می‌تونین که اضافه کنین. اموتو کم در روی ظرف اضافه نی. باینجانا را که سرخ کده دی، اموتو در سرش اشته. دیگه می‌تونین که امرای گشنیز، نش پیاز تزئین کنین. هر قسم که دوست داشته باشین می‌تونین نوش جان کنین. دوستای نازنین، رسیپی از موم آماده شد. بسیار آسان، بسیار خوشمزه آماده میشه. دیگه امیدواریم که شما آماده کنین، نوش جان کنین. به یک جهان تشکر از اینکه همیشه ویدیوها را تعقیب نین، نظریات خو را امرای از ما شریک نین. دیگه اگر ویدیو از ما خوش شما آمده باشد، اگر ویدیو از ما برای شما مفید تمام شده شد، حتما رخشانه حمید کوکینگ چینل را لایک کن، شیر کن، سبسکرایب کن. دیگه شما را ده خداوند یکتا میسپارم. همیشه خوش باشین، در پناه حق باشین. وقت شم خوش، روز شم خوش. خدا حافظ.